سلام كبراتن كبران تخطاتلتي علنا ميديا تيفي خميت أنيكم كابزي كاب هاجر كندا كتما ترنتو زفنو مدباتنا يخم تكتاتلو كم تلمود نلوم ربع سلاسان حدن مقابيت كلتشن أسران حدن استدالو زيناتات حيزالكم قريبا لغو أقديما مكتتالكم من عدرمكو فلماغن بر استاسينا كجمر عفنيا منيستر وصا غديات إثيوبيا زخونه دينا مفتي زوصو إيرتراويان زقطع مغلصي أب كلل تግራይ زوبا معراب مزنبال حزبي بزلعله ملكعو يقصلالهم إثيوبيا ቅሬታ ዘቅረበትሉ ሓላፊ ትካል ስደተኛታት ካብታ ሃገር ክወጽእ ወሲኑ ኣብ ኢትዮጵያ ሓደ ጆር ማሪዮ ዝተባህለ ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ኮማንደር ዘሕለፈ መልእኽቲ ቀንድር እስታ ዜና ይኹም ክትከታተሉ ጸኒሕ ዝርዝራት ዜና ድሕሪ ዝሓጻር መሰጋገሪት ምልክታ ሒዝናልኩም ክንመለሲና ምሳና ጽንሑ زرزر زينا أفنيا منيستر وصا غديات إثيوبيا زخونه دينا مفتي زوصوني إيرتراويان زقطع مغلصي أفنيا منيستر وصا غديات إثيوبيا زخونه أمباسادر دينا مفتي بزعبا إيرتران إثيوبيانا ملكيتو أب زوصو مغلصي نبزحات إيرتراويان قطعلو اتا أفنيا منيستر وصا غديات زخونه دينا مفتي أب زغبرو سموناوي غازيطاو مغلصي إيرتراويان كاب إثيوبيا استفالي معالتي أي خبروانيوم أي دقفوانيوم يلو مزرابو أما محبراو قصات إنترنت أب استفالالي شنقات الزعالم زركب إيرتراويان نديروم كزاربو غيروهم أمباسادر دينا مفتي أب مجلسي وسيخو نفس وكاف إيرتراوي انت زحتت أب زقوانزي كاب إثيوبيا استفالي يلو معالتي أي فتوانيوم أي خبروانيوم أب دقزلو يزاربيهم كبل تزاريبهم بإثيوبياوያን ወገኑን ተማሳሳለ ስምዒት ይዘሎ ምስ ኤርትራ ይኮነን ምስ ካልኦት ሃገራቱን ሓደን ተንኸውን ጽቡቕ እዩ ዝተረፈ ጎረባብቲ ምስ ኤርትራ ዝነበረና ረከብካ ሓደ ህዝቢ ሓደ ሃገሪና ክብል ተዛሪቦም ብዙሓት ኤርትራውያን ከኣ ብዛዕባ መግለጺ ኣብ ማሕበራዊ መራኸቢታት ግብረ መልሲ ኣብ ዝህብሉ ዘለው ግዜ ተቆጢዖም ዝዛረቡ ዘለው ዛጊት ብዛዕባ መግለጺ ናይ ኣምባሳደር ዲና ሙፍቲ ብሰመዚ ኤርትራ ዝወጽ ሓበሬታ የለን دينا مفتخا أبت زهبو زنبرا مجلسي زوصو زرباتات ناتو زيكونه زرباناي منغستي إثيوبيا زحلفه خمزلهم الزرابو نتي إيرتراويان قطعي زول الزربا ماليسيو أقاديدوهم إيرتراويان أنصار منغستاو سرعات إثيوبيا أبش حنشعة ميتن سوسان حدن استجمر برتاو قالسي دحر 30 عامات برتاو تقادلو أبش حنشعة ميتن 9 حدن عود تقواناتيفهم أبزمت صور حقومبات علت 24 مبل 30 عامت كبعال كوينو أمباسادر دينا مفتخاه نزعلتيو وآيب علواني لزلون نزهابو مجلسي كابيناي مصنعتي تمركي أمباسادر دينا مفتيو بزعبا إيرتراويان أي خبروانيوم إلو خزارب زخاله زغونه توسخ حبريته أي هبن كم زذكر قدم حجي أب مريحنا سرعات قرف زلو إي سياسة فوركي بزعبا مس إثيوبيا يخون بزعبا درجة خقبر زخيل وطباهم بوليتيكاون وهدات تزاريبو منبارو زفلت وينو قدماي منيستر إثيوبيا أبي أحمدون بوغنو أبتو زوبا زلو هاجرات حدا باتيرا حدا سراويت حدا إمباسي كهلوان كم زخيلن زلوان مجزعتا ودروبات ترجم كم زيبولون كزارب تسمعني ريوم إذا خمزيلون كلها كابز قتيلو أفنيا منيستر وصا غديات دينا مفتي بزعبا سراويت إيرترا أب غداي تግራይ ዝብል أب زقربلو حتى تأفنيا بزعبا موصا سراويت إيرترا كاب تግራይ زفلطه خم زيبولو إيو تزاريبهم أمباسادر دينا مفتي خمس بولو دما أب كباب دروبات حقناي مخبار من قسقاس أب زقبرلو اوان دروب ساقيرو زنبرا سراويت إيرترا خواتيو قن معاسن كندينيو خوات حابريتاس لزي باللي حابريتا مصرخوبكو خن الزرارب نخقلينا بمبالو حجون اتنا إيرترا سراويت بملؤ دي خوات معاسي خوات واتيدي أي وات أنزبلو حطوتات كيملسيو حاليفوا إذا حدا خاب مكرات دبلوماسينياتات إثيوبيا مغان زقلت دينا مفتي تمكرا خمزلو ومتأنكا اتنبزحات إيرتراويان زقوطع الزرباتات بهاوريز تزاربو خمزي يكون بزحات تسمامو علو قد أيوم أب كل تقراي زوبا معراب مزنبال بزلعالم الكعو يقصل أب إثيوبيا كل تقراي زكايا زولو كينات جنا أبز قصللو زلو ما أكلاي منغستين مقالة دحر محازو حجون دحر 4 أوارح بمعراب تقراي بأشحات زقصارو تقارو كم مربطهم بتنت خبابت قصات إيرام زلو مليشاتات أمحرا 5 تفناقلو قليصوم رويترز قليصاتو خمزلا دما أب معراب تقراي أتيوم زلو مليشاتاتن فوليات حيلتاتام حرانيوم نتوم أبو زنبور تقارو أكيبوم كم زفرارحوامن
عدرم قديفهم كفنقلو خمز قبرون كومن تزيجيركم كنقتلوكم هنا خمز بلوهم قليصام نزا ملكيتو دما بفيدرال منغست غزياو امحدار تግራይ ኮይኑ ተመዚዙ ዘሎ ዶክተር ሙሉ ነጋ ኣብዛሃቦ መግለጺ ምዕራብ ትግራይ ብናይ ኣምሓራ ምልሻን ፍሉይ ሓይልን ተታሒዙ ከም ዘሎን ህዝቢ ካብ ገዙ ኣውፂኦም ዓዶም ክገድፉ ይገብርዋ ኣለዉ ክብል ተዛሪቡ ነዚ ብዝምልከት ድማ ሓደ ነርዌይ ረፊጅ ካውንስል ዝተባህለ ናይ ግብረሰናይ ትካል ኣብ ዝሓለፈ 2 ሰሙን ጥራይ ካብ 140,000 ክሳብ 185,000 ኣቢሉ ዝበጽሕ ህዝቢ ካብ ምዕራብ ትግራይ ተመዛቢሉ ናብ ሽረ ኣቢሉ ከም ዘሎ ገሊጹ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ድማ ሃገር ኣውስትራልያ እዚ ኣብ ትግራይ ኣጋጢሙ ዘሎ ሰብኣዊ ግህሰት ከም ዘሻቀላን ብዕለት 22 ወርሒ 3 ብውድብ ሕቡራት ሃገራት ኣብ ትግራይ ዘሎ ዓመጽ ዝወፀ መግለጺ ዝኹንንን ሰብኣዊ ሓገዛት ዝውዕል ነታ ኣብ ትግራይ ዘሎ ሰብኣዊ ሓገዛት ኣብ ምቕራብ ዘሎ ውድብ መግቢ ዓለም $3 ሚልዮን ሓገዝ ክትህብ ወሲና ከም ዘላ ኣፍሊጣ ኢትዮጵያ ቅሬታ ዘቕረበትሉ ሓላፊ ትካል ስደተኛታት ካብታ ሃገር ክወጽእ ወሲኑ መንግስቲ ኢትዮጵያ ቅሬታ ከቕርበሉ ጸንሐ ምክትል ሓላፊ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ማቲጂስ ሌሬቴ ካብ ኢትዮጵያ ክወጽእ ከም ዝተወሰነ ተፈሊጡ ማቲጂስ ሌሬቴ ኣብ ዝሓለፈ ዓመትን 2 ወርሕን ኣብ ኢትዮጵያ ምክትል ሓላፊ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ኮይኑ ከገልግል ጸንሐ ኮይኑ መንግስቲ ኢትዮጵያ ብዘቕረበሉ ጥርዓናት እቲ ትካል ካብ ኢትዮጵያ ኣውጽኡ ናብ ካልእ ሃገር ከም ዝቀየሮ ቢቢሲን ሰራሕተኛታት እቲ ትካል ብምዝርራብን ካብ ሰመዚ ኢትዮጵያን ብዝረኸቦ ሓበሬታን ከረጋግጽ ኪኢሉ ቢቢሲ ምስቲ ትካል ቅርበት ዘለዎም ዲፕሎማሲያዊ ምንጭታት ብምሕታት መንግስቲ ኢትዮጵያ ኣብ ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ዝነበረ ውልቀ ሰብን ካልኦት ኣብቲ ትካል ዝሰርሑ ዝነበሩ ሰባትን ኣብ ትግራይ ብዝለዓለ ግጭት ኣመልኪቶም ኣብ ዘቕረብዎ ጸብጻብ ዕቃበታትን ተቃውሞን ከም ዘለዎ ክገልጽ ምጽንሑ ቢቢሲ ክፈልጥ ኪኢሉሎም ብጀካ እቲ ላዕለዋይ ሓላፊ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ዝኾነ ማቲጂስ ሌሬቴ መንግስቲ ኢትዮጵያ ኣብ ልዕሊ ሓንቲ ኣብቲ ትካል እትሰርሕ ዘለዎ ቅሬታ ኣስሚዕሎም እታ ውልቀ ሰብ ኣብቲ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ ላዕለዋይ ጽፍሒ እትሰርሕ ከም ዝኾነት ክፍለጥ ተኻኢሉሎም ቢቢሲ ካብ ሰራሕተኛታት እቲ ትካልን ካልኦት ምንጭታትን ብዝገበሮ ምጽራይ እታ ውልቀ ሰብ ኣብ ውሽጢ ኢትዮጵያ ንዝተፈናቀሉ ኣብ ምሕጋዝ እተወሃህድ እያ በቲ ዘለዋ ጽፍሒ እውን ኣብ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ 5 ጽፍሒ ሓላፍነት ትሰርሕ ምንባራ ክፍለጥ ተኻኢሉሎም ካልእ ካብ መንግስቲ ኢትዮጵያ ቅሬታ ዝቐረበሉ ሰብ ኣብ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ን25 ዓመታት ዝሰርሐ ሰብ ምዃኑ ቢቢሲ ዝረኸቦ ሓበሬታ የረድእ እቲ ውልቀ ሰብ ቅድሚ ሕጁን ኣብ ቡልጋርያ ሓላፊ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ኮይኑ ዘገልገለ እዩ ሽሙ ክጥቀስ ዘይደለየ ሓደ ላዕለዋይ በዓል መዚ መንግስቲ ኢትዮጵያ ነዛ ኣመልኪቱ ብዛዕባቶም ኣብ ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ዘለው ብዙሓት ስደተኛታት ዘለና ቅሬታ ካብ ንሕብር ሓያል ኮይኑ እዩ እቶም ሰራሕተኛታት እቶም ካብኦም ክማላእ ትጽቢት ዝግበር ናይ ዝኾነ ፖለቲካዊ ጸግዒ ዘይመሓዝ ዝብል ነጥቢ ኣየማልኦም ብምባል ንቢቢሲ ሓቢሩ እዚ ሓደ ካብ ላዕለዎት ሰብ መዚ መንግስቲ ኢትዮጵያ ዝኾነ ውልቀ ሰብ እታ ኣብ ልዕሊ እቶም ሰራሕተኛታት ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ብመንግስቲ ኢትዮጵያ ዝቐረበ ቅሬታ ምስቲ ኣብ ትግራይ ዘጋጠመ ግጭት ሻራው መርገጽ ነይርዎም ዝብል ምዃኑ ንቢቢሲ ኣረጋጊጹ ቢቢሲ ነዚ ጉዳይ ኣመልኪቱ ንወሃቢ ቃል ሚኒስትር ጉዳያት ወጻኢ ኣምባሳደር ዲና ሙፍቲ እኳ እንተሓተተ ኣምባሳደር ዲና ሙፍቲ ብዛዕባ እዚ ጉዳይ ዝፈልጦ ነገር ከም ዘይብሉ ንቢቢሲ ሓቢሮም ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ኣብ ኣፍሪቃ ብዛዕባ እዚ ጉዳይ መብርሂ ክህብ ካብ ቢቢሲ ንዝቐረበሉ ሕቶ ኣብ ልዕሊ እቶም ሰራሕተኛታት ትካል ስደተኛታት ሕቡራት ሃገራት ካብ መንግስቲ ኢትዮጵያ ቅሬታ ቀሪቡ ምንባሩ ኣረጋጊጹ ሓደ ጀርማሪዮ ዝተባህለ ሓደ ካብ ላዕለዎት ሓለፍቲ ኮማንደር ዝሕለፈ መልእኽቲ ኣብ ኢትዮጵያ ክልል ኦሮሞ እቶም ብሓይልታት ናጽነት ኦሮሞ ማለት ወይ ድማ ብሕጽረተ ቃል ኦነግ ተባሂሎም ዝጽውዑ ሓይልታት መጥቃዕትታት ብምግባር ኣብ ዝቐረበ እዋን ገለ ቦታታት ተቆጻጺሮምሉ ኣብ ዝበሃለሉ ዘሎ ግዜ ብወገን ማእከላይ መንግስቲ ኣብ ክልል ኣምሓራ ኣብ ልዕሊ ንጹሃን ዜጋታት ኣምሓራ መጥቃዕቲ ገይሮም ዝብል ክስታት ክቐርበሎም እዩ ጸኒሑ ነዚ ክስን ካልእን ኩነታት ኢትዮጵያ ኣመልኪቱ እቲ ብዙሕ ግዜ ሞይቱ ዝብል ወረኺ ስማዕ ዝረአ ላዕለዋይ ኮማንደር ኦነግ ኮሚሰ ደሪባ ወይ ድማ ጀሪዮ ማሪዮ ንአልጀዚራ ብዝገበሮ ዝርርብ ከም ዝኽብል መግለጺ ሂቡ ንሱ ኣብቲ ብተንቀሳቐሲ ስእሊ ኣሰኒዩ ዝሰደዶ መልእኽቲ ኣብቲ ሓይልታት ናጽነት ኦሮሞ ማለት ኦነግ በደላት ፈጺሞምሉ ዝበሃል ቦታታት ነጻ ዘይሻራዊ ኣካል መጺኡ ይመርምር ድሕር ምባል ኢትዮጵያ ዓለም ከተድሕና ገና ዝኾነ ፈውሲ እንዳደለየት ከላ ኢትዮጵያ ትፈርስ እያ ዘላ
نزاب إثيوبيا زولو تصقم كند مخنيات اتغام نويح اوان زتصنح حتو رأس وسانا ناي حزب أورومن كالوس تجاقونا حبرة سبات مخوانو زي مفلات موداتو ناب زي ترف مبتتان نزهاجر أقيم ما زلو حبرة سبات كخونيو لوميني أبا أحمد مدنقار ويني عالم مبكاي هالوات حبرة السبات إثيوبيا آيد حننيو أبايتا زلو خونتات كابت عالم بتلفزيون تريو عزيز رحق يزلو مخنياتو نقرات كاب قصصر وصايو خوين زلو أما الله هاجر استعوجن يهو تصوان أواج زخونه وصيت يترخبون وكذا از ملكت إثيوبيا زودقت هاجر مخانا زحبريوم ازي حدا قبل علوات حلفتي عطوات حيلتات أورومو جارماريو بفيديو أسنيو نال جزيرة أبزهابو مجلسيو حبيروم امباركس كبرانن تخاتلتنا لوم زبلنا يم زيناتاتنا زوم استخاتلكم من كوينم نمكتتالكم أزينا نمسجن زمت بخال زيناتاتنا نرهب كساب شعو سلام